بالٹی چ وی سالن پئی رہیا۔ اگے جس طرح سالن گھٹی جانا، انہاں نے پلیٹاں چ بہیا جاسی ہے سالن۔ اے تکو، جنہاں کی ضرورت ہوئی ہے، انہاں نے پلیٹ وچ سالن ڈالیا جاسی۔ اے چاچے ہوراں کی ضرورت۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج ایک بار پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں ایک نئی ویڈیو کنی تے۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، ڈھول بجی رہے۔ اے کسے شادی نے ڈھول نہیں بجی رہے، کوئی خوشیاں نہیں منائی جائی رہیاں، نہ ہی کوئی برات جائی رہی ہے۔ اے ڈھول بجی رہے، اتھے گھاس کٹی رہی ہے، اس واسطے بجی جائی رہے۔ اے جا گھاس کٹیا جانا اسی آخنے لیتری، تے لیتری وچ جیڑا ڈھول شول بجائے جانے، کیونکہ اے جیڑی لیتری ہونی ہے نا، اے کشمیری ثقافت ہے جیڑی اتھے منائی جانی ہے سالوں سال، اور جیڑی گھاس کٹی جانی ہے، اے ڈھول نی تھاپ پر کٹی جانی ہے۔ انہاں نے جوش و جذبے کی برقرار رکھنے واسطے اتھا مختلف ڈھولاں نا بندوبست کیتا جانا، اس بعد باجیاں نا بندوبست کیتا جانا ہے، تاکہ انہاں نے اندر کوئی سستی نہ اچھے، او گھاس صحیح کٹی سکن۔ اور یہ جا گھاہ کٹیا جانا، بالکل فری کٹیا جانا، اس طرح کوئی معاوضہ، کوئی پیسہ نہیں گھندا جانا۔ اور اس واسطے سدے دتے جانے لوکاں نے گھر گھر، جے اچھے آئے، کل لیتری ہے تو اتھا اچھے آئے تو تساں کی سارا کچھ اتھا کھانا شانا ملسی ہے، سارا کچھ ملسی ہے۔ تاں ہن جلنے آں، تساں کی دسنے آں کشمیری ثقافت، جیڑی اتھا گھاس کٹی جانی ساڑے کشمیر وچ، او کس طرح کٹی جانی آ۔ ٹھنڈی ہوئی گئی ہے، چاچا وائی لائی رہے اس دراٹی کی۔ جی چاچا، دراٹی تیز کری رہے ہو؟ جی ہاں، تیز ہوسن تے جیڑے تماشا کرنا۔ یہ کتنا ٹائم کڈنی ہے ایک دراٹی؟ اے سویرا دندو نا تے دیہاڑ کڈی جانی ہے۔ دیہاڑ کڈی جانی؟ ہاں۔ تے کیڑی دراٹی ہے، وائی آلی ہے، کیڑی ہے؟ اے وائی نی ہے۔ اسی ہتھ وی چنگے بڑے چاہینے ہوسن کپنے واسطے۔ ظاہر ہے، ہتھ وی زیادہ۔ سو اتھا سپیشل دراٹیاں تیز کرنے ہو؟ جی ہاں۔ ہمارے چاچا بیٹھے ہوئے، مالے تھکت ہاری دا بیٹھے ہوئے، اے مالے نگرانی کری رہے سن۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ناں کیا سونا؟ تھکی گئے ہو کیا؟ تھکی گئے ہو؟ میں نگرانی کرنے سے تھکی گئے ہو؟ ویسے آئے ہو پھرنے ترنے سے؟ تکنے واسطے؟ تے اتھا دے مقامی ہو؟ کتھوں آئے ہو؟ کیا جگہ نا آیا؟ نیال۔ اے سالوں سال ہونی ہے اتھے لیتری؟ تے کوئی تساں نے بچے وی اتھے کوئی گھاہ کٹی رہے کونی؟ اے کوئی کہڑے علاقے نے کٹی رہے گھاہ؟ شکست نے۔ تے اتھے نے کیاں نہیں کٹنے؟ لاد ہی کونی ہونی۔ جاچ ہی کونی۔ دراٹی ہتھائی دیو نے تے اے ڈنڈا ہویا ہتھے وچ۔ تے جاچ کس طرح نہ اچھے؟ آئی جاسی، آئی جاسی چاچا۔ ڈنڈا ہتھائی لپڑو ہوئی جا جا۔ اکو میں ڈنڈا ہوسی نا۔ سنتھے نا، تے کووے نا ہتھائی چ ہویا تے کیا کسے جاچ اچھنی ہے۔ اے اپنی ثقافت ہی نہیں اچھنی ہے۔ اے کیا کرسن، ماڑے سارے بچے اتھے نے سارے برٹش بنتے ہوئے۔ انہاں مالے جانا انگلینڈ ہی ہے۔ منجھاں ڈنگر نہیں نہ رکھنے۔ چاچے نے سرے پر وی سرالے ہی سرالے ہوئی گئے، پگڑی پر وی دیکھو سرالے ہی سرالے۔ اے لیتری میں ساڑے چاچا وی ملنے تے سب سے پہلے ناں پچھنا۔ جی چاچا، تساں ناں کیا؟ ناں جی محمد بشیر۔ محمد بشیر، کہڑی جگہ سوں آئے ہو؟ شکسوں۔ شکسوں، پکی گل ہے؟ پکی گل ہے۔ تے لیتری ہونی کیا؟ اے لیتری گھاہ کٹنے، منجھاں ہی بانے، گھیو کھانے، دودھ کھانے۔ گھاہ کٹی تے گھیو کھانے؟ نہ، نہ، منجھاں ہی بانے تے کھانے نا۔ اچھا، منجھاں ہی بانے تے کھانے۔ ہاں۔ تے ڈھول کیاں بجانے پے اتھے؟ اے ڈھول تماشے نے مارے ہونا، شغل میلہ بھائی۔ شغل میلہ ہونا ہے۔ جی، جی۔ انہاں کی دم پئی جانا ہے۔ ہاں، دم پئی جانا نے۔ کتھا پئی جانا دم؟ اچھا۔ اے دم پئی جانا انہاں کی۔ دم پئی جانا تو پھر صحیح گھاہ شاہ کٹنے۔ صحیح گھاہ کٹنے۔ پھر جناب، اے رونقاں بنیاں تے فلماں بنیاں۔ ہاں۔ تے ساڑے کوئی بچے تک گھاہ کٹی رہے؟ ہیں؟ ساڑے کوئی بچے تک گھاہ کٹی رہے؟ ہاں، سارے بھرا ہی نا۔ اتھا سارے جے کم کری رہے، گھاہ کٹی رہے، شکست رہی ہے۔ سب شکست۔ تے کیا اتھا لوک کیاں نہیں کٹ رہے گھاہ؟ اتھے نہیں نا، اے نہیں نا، اتنی جان نہیں نا پئی نا کی۔ جان کی گھیو شیو کھان تے۔ کھان نہ ہن تے پھر کیا کرنا؟ او گھیو کی نہیں دیو تے پھر یار۔ آ گھیو آ دیو۔ کھایا کون گھیو آ دیو۔ ماڑے لئی تاں پانی پینے، گھیو شیو کون کھانے، کھانے ہی ہے تے ڈالڈا کھانے۔ ککھ بھی نہیں لگی۔ تے چلو ہن اساں منجھاں شنجھاں رکھیاں، اساں کی گھیو شیو دیو، انہیں کی طاقت شاقت ہے۔ آسان ہے، آسان ہے ہن۔ تے پھر کی گھاہ شاہ کٹن۔ کوئی مت دیساں نے۔ ہاں، کوئی مشورہ بھی دیا نے۔ نہ، نال مشورہ دیساں نے۔ کیا دیساں نے مشورہ؟ یہ آسان ہے، میں گھیو شیو کھاؤ۔ ہاں۔ تے تاں تساں نا کوئی کم رسی، نہیں تے ترٹے ہوئے، تساں دی کم ہی نہیں ہونے تے۔ اساں لیتری ساڑے نال منصور صاحب بھی موجود ہے۔ تے منصور صاحب نے آخنے پر انہاں دعوت دتی اساں کی، انہاں نے آخنے پر اساں اج آئے ہاں اتھا لیتری پر۔ جی منصور صاحب، تساں کسا پتہ لگا اج اتھا لیتری ہوئی رہی ہے؟ جی، رابطہ رکھیا سی نا، رابطہ رکھ، پچھلے سال آئے ساں جنوں تے اساں لیتری مس نہیں کرنے۔ میں سمجھا تساں کی نہیں سدا دتا اس نے، اچھا لیتری پر گھاہ کٹو۔ جی، اساں زورے آئے آں، آپوں زورے آئے آں۔ زورے آئے ہو؟ بالکل۔ دھکے مارتا آندا ہے نے۔ تے تساں ہر علاقے نی خبر پکی رکھنے ہو۔ پکی خبر۔ تے کیہڑی جگہ ہوئی رہی ہے لیتری اج؟ اے جناب ہوئی رہی ہے لیتری، کنیری مقام ہے، اے مٹھالے۔ مٹھالے، اتھا سالوں سال ہونی ہے لیتری؟ بالکل، سالوں سال ہونی ہے۔ اے واحد علاقہ جتھا سالوں سال ہونی ہے۔ اے کھانا شانا آئی گیا، سپیشل کھانا انہاں واسطے تیار کیتا گیا۔ اے سالن، اے جگ، باقی اے عوام ہن انتظار کری جائے کھانے نا۔ دیگ آئی گئی ہے حلوے نی، اسی کاجو شاجو بھی پے ہوئے، سارا کچھ گرم شرم میوہ بھی پیا ہوا۔ دیسی گھیو نال تیار کیتی گئی ہے سپیشل۔ یہ گل ہے نا، دیسی گھیو، کیونکہ دیسی ماحول ہویا تاں دیسی گھیو نہ ہویا وچ، اے ہوئی نہیں سکنا۔ تساں سالن تکو، سپیشل تساں کی سالن گھٹ دسنا ہوسی، اس تو بعد بوٹیاں زیادہ نظر آسیاں۔ اے سپیشل لیتری واسطے بکرا تیار کیتا گیا، بکرے نا گوشت ہے۔ اے دیگا چ ہن سالن کڈیا جائی رہیا، اگے اس پتیلے ہی بہیا جائی رہیا، تاکہ آسانی نال اگے پلیٹاں شلیٹاں تقسیم کیتا جائی سکے۔ اے سالن ہن پلیٹاں چ بہیا جائی رہیا، لیتری آلیاں واسطے بوٹیاں بھی آئی جان تے نال شوروا بھی آئی جائے، سسٹم چلنا والا ہے۔ جنے جڑے تھکے ہوئے ہوسن تے گوشت کھاسن تے طاقت آئی جاسی، کہ جو گوشت ہی جڑی طاقت ہے نا، اور سبزیاں اس طرح نی نہیں ہے۔ پر بھی کھولیاں جائی رہیاں، انہاں چ منڈے شنڈے، روٹیاں شوٹیاں بھی رکھیاں جاسن۔ اے روٹیاں ہن رکھیاں جائی رہیاں شکوڑاں وچ، پھر اگے لیتری آلے دتا جاسی، جڑی اتھا عوام آئی انہاں کی دتی جاسی، روٹی تقسیم کیتی جاسی، کہ کھانے نا ٹائم ہے، تے کھانے کی زیادہ انتظار نہیں کرائیاں۔ جگاں چ پانی بھی بائی رہے، کیونکہ پانی بھی نال ضروری ہونا ہے کھانے نال۔ اے پلیٹاں شلیٹاں، کھانا شانا، روٹی شوٹی دتی جائی رہی ہے لیتری آلے جنے، کیونکہ کافی تھکی گئے، کافی صبح سوں کم کری رہے سن، کھانے نا ٹائم ہے، تے کھانا شانا کھائی رہے، پھر تھوڑا ریسٹ کرسن، تے ریسٹ تو بعد پھر دوبارہ اے کم کرسن اگے۔ اے سارے بزرگ حضرات بھی کھانا شانا کھائی رہے۔ تے چاچا، بسم اللہ ہوئی گئی کھانے نی؟ بسم اللہ کری تی ہے جی۔ جی، کرو بسم اللہ۔ کھاؤ سا کھانا۔ بالٹی چ بھی سالن پئی رہیا۔ اگے جس طرح سالن کٹی جانا، انہاں نے پلیٹاں چ بہیا جاسی ہے سالن۔ اے تکو، جنہاں کی ضرورت ہوئی ہے، انہاں نے پلیٹ وچ سالن ڈالیا جاسی۔ اے چاچے ہوراں کی ضرورت سی ہے۔ اور اگر کسے ضرورت ہے، اس نے پلیٹ وچ ڈالیا جاسی ہے سالن تے بوٹیاں دوئے ہوسن انشاءاللہ اس وچ۔ اے جو حلوہ بھی کڈیا جائی رہیا ہے، کیونکہ کھانے تو بعد حلوہ نہ ہوئے، اے ہوئی نہیں سکنا۔ اور اے حلوہ جا تیار کیتا گیا، او دیسی گھیو نال تیار کیتا گیا۔ ہن ہوئی گئی ہے بریک، کھانے نی بریک ہے اس ویلے۔ پچھے تساں تکی سکنے ہو، سارے کھانا کھائی رہے، تے اساں وی جلساں، کھانا شانا کھاساں، تے کھانے تو بعد ملساں، کیونکہ پہلے پیٹ پجا، پھر کم دوجا۔ روٹی کھائی رہے ہیں، پیٹ پجا ہوئی گیا، تے ہن دوبارہ گھاس نی کٹائی شروع ہوئی گئی ہے، لیتری دوبارہ شروع ہوئی گیا ہے۔ ہن تساں دساں آ، کھانے کھانے سے بعد جڑی لیتری ہونی ہے، او کس طرح ہونی ہے۔ کٹھیا جائی رہیا ہے، اگے سوں اگے تے پچھے تساں تکو تے گھائے نیاں لیناں لگیاں ہوئیاں، جدھر جدھر تساں تکسو گھائے نیاں تساں کی گڈیاں ہی نظر ایسن۔ تے ادھر میرا صاف ہویا وا، ادھر صاف ہویا، کوئی جگہ انہاں چھوڑی نہیں ہے۔ جدھر وی گئے نا تے مارنے ہی گئے دراٹی، تے سارے علاقے انہاں صاف ہی کری اوڑیا، کوئی اتھا سرالا نہیں رہیا، کوئی کچھ نہیں رہیا، کنڈے وی صاف ہوئی گئے۔ اے تساں اگر گھا تکو، اے گھا جیہڑا ہے کنڈیاں والا ہے۔ اتھا بریک، کیونکہ کھانا شانا تو کھائی رہے سن پہلے ہی، تو ہن ہوسی اتھا چاہ نی بریک، تے چاہ نے وقفے سوں بعد تساں کی ملساں۔ اے کیٹلی شیٹلی آئی گئی ہے، چاہ نا وقفہ آ، ہن چاہ شاہ پیسن، تے پھر اس تو بعد پھر لیتری شروع ہوسی ہے۔ تکو جی، بکری وی لگی ہوئی ہے اتھے چارے کی۔ اے تے میں تکی تاں نسی گئی ہے۔ تساں اج نی لیتری تکی ہے، گھا شا کٹن جیہڑا ہویا ہے، کشمیری ثقافت تساں تکی ہے۔ تے یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ اس ویلے چاہ نی بریک ہے، تے اساں وی ہن جلنے آں، اساں وی بریک کرنے آں۔ اساں کی اس دعا نال اجازت کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو کنی تے حاضر ہونے رہساں۔ فی امان اللہ۔